بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم في قناة عالم الكمبيوتر. في هذا الدرس الجديد سوف نتعلم طريقة الحصول على مقدمة احترافية، مقدمة جميلة جدا من موقع إنجليزي. نقوم بالدخول على الرابط، سوف الفيديو. أرجع القليل. هذا الموقع سوف تجدون صفحة، بعد الدخول إليه سوف تجدون الصفحة مثل هذه. على سبيل المثال أنا أريد هذه الخلفية، خلفية هذه وهذه. هنا أرقام موجودة هواي إلى 58 خلفيات، مقدمات عفوا، جميلة جدا. على سبيل المثال أريد هذه المقدمة، أقوم بالضغط على هذا، الضغط على هذا، ننزل إلى أسفل، نقوم بكتابة رابط القناة، اسم القناة، رابط، لقب أو الاسم المستعار للقناة ورابط القناة. على سبيل المثال أكتب HHH، هنا AAAA، هنا DDDD، ونقوم بالضغط على تعديل الفيديو. ننتظر قليل على ما يعدل لنا الفيديو. 14. خلاص شوف هاي اسم القناة، الرابط راح يطلع لكم. طيب نختار مسار التحميل، سطح المكتب، حفظ، طيبة التحميل، فتح. أمامكم هاي خلصت من هذه الخطوة الأولى. الخطوة الثانية ما هي؟ الخطوة الثانية كيفية استخدام الخلفية. نروح إلى برنامج كامتازيا ستوديو 8. أعتقد أكثرية الناس عندها برنامج كامتازيا ستوديو 8. وين نقوم بالدخول إليه. ننتظر قليل ما يشغل معانا البرنامج. راح يشغل معانا البرنامج. انتظر قليل. على سبيل المثال تريدون هاي الخلفية، أنا بالمختصر راح احكيكم ما يدوخكم. نفتح أي مجلد ونقوم بأخذ هذه المقدمة من سطح المكتب إلى برنامج كامتازيا ستوديو. كما ترون تم النسخ إليها. هذا المجلد سوف تجدونه في المجلد الأخير، نقوم بالضغط عليها لرؤيتها. شباب مقدمات كلش حلوة وتستاهل ان تحملون من عندها مقدمتين ثلاثة، ولكن انا اختار الافضل لكم، اختار مقدمة واحدة للفيديوهات كلها احسن. طيب شباب خلص فيديو او الشرح لهذا اليوم. نرجع من لايك زائد مشاركة في قناتي عالم الكمبيوتر. شباب ملاحظة صغيرة جدا، تشوفون هسه طبوكم على قناتي الخاصة. قناتي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أقوم بالدخول إلى قناة. أريد أشوفكم شيء. 402 مشاهد. شوف كم مشترك عندي، 10. طيب شباب، ترى ما راح يصير شيء إذا اشتركت بقناتي، لأن. واي واحد عنده قناة ويريد اشترك بقناته، خلي يشترك بقناته وانا اشترك بقناته. طيب شباب، نرجع اعمل لايك، زائد مشاركة في قناة عالم الكمبيوتر. في امان الله.